Engineer, ha. Waa Guuray. Wa. En horta niyo wadadaash aad iyo aad. Kuulad ka bilow. Oo markan kuuliga. Ustaad baad ku xijisay. Niga labada niba kuuliga wada. Waa baligisaa oo naga maskax wacayday. Hey. Ustaad baad ku xijisay. Hey. Engineer baad ka maraysaa. Forma maxda Soomaali. Forma ma Soomaali. Ah. Suwarunday. Muddo dheer bixi. Anigu waxaan sabta qana. Ah. Meel dhow uu kaga hees. Hey. Dee laakiin sabar baa loo baahan yahay. Samir, horta shaqadu. Ah. Waxa u baahan tahay karti iyo dadaal. Waru. Karagana mar. Karagana mar. kulinimadu ina diidama war hadii lagu raa xashiishka haad waa inaad xashiish la ka bilowdaa barosa aad noqotaa aad gaadhaa barosa fer gaadhaysaa hadda ka bilowdaa warbaas hadda laga bilowdaa kar ka bilowdo war waxa weey wax samada laga soo dhaca ha ma jirto maanta dawaniga baabuurta wada wasiga baabuurka wada guriga guriga ma dhamaado waan labadii balood ha niyo maye balood baan ka dhiso gabadhii muwiinada hay baan leeyahay waxa ka dhisay saddex qolo yar yar oo midna jingad yahay labana maqsinayeen oo hay oo islaayay dareer keenin sandaqad kiraa baan buriga hore ku jiray ha sandaqadii inta reerka ka soo rarto halka aad dejisid baan islaayay waxaan deeru sameeyo fiican ka kale araga oo waxba ka ku biiray aan dhig waad dhameysay waan dhameeyay farta ka qaad fartan ka qaad gabadha weyn uma sheegini waxaan islaayay inta farxadda soo galay tahay la sandaqad kiraa baan ku jiray imka adaba war ku siiyo ha talan ku haya halkaas ka yar khaldan hey wax sameeynaysa ha en waxba ka lixin eh mid kale ka farxinaynaa ha guriga cusub ha iyo gabar yar oo cusub ha ila ku filidi iyo nolol cusub ila ku filidi iyo gaar cusub iyo gaar cusub ego guri cusub ha gaar cusub ha gabar cusub gabar cusub nolol cusub shaqo cusub ha nolol cusub ha wariye inta cusub baa isku beegaaye huul qoladan maarta eh deeli isoo iyaga wax iyagu mid maayo kuma iyagu wala dhaqayaawne jingadooda iyo caruurtooda haa arkaba ka hor horta arrinkaasi horta arrin uu yahay ila waqti gaariga ayay waariye laa billahi arrinkaasi horta arrin uu yahayna waka wili ba ku darso eh kuma sheegina dhex qos xashashaq ha sheekay roo is cutay ba jirtay imka ha haye laakiin inta waxaan isla hadlay arrinkeeda si kale tii ahayd maxaa tii labadan isku beeg hadan ma duug meel duug aad gaari daan inta yar cusub wallahi waarta yid waanta hadan ma kartan kan ku soo xareeso ila waxa weeye inta meelanti yar baan ka jigada geeynaa ilo do marayna may tal cusub iyo gabadh cusub intaas la eego hey koodi hey digalbada ku filid waxa maxuu sheegay waxa ka shaqaysay ta wallahi horta arrinkaas waa arday tala horta ma tahay arrinkaas waa arrin laakiin aad adigaan kula taliye soo shaqo tago guriyahan iyo dhismahan aan wado waa digi wastaadka hay'ad gacanta lagu sii daayay inaad shaqeynay kaala guriga rinjiga qaado oo tilbistiisa qaado oo kaala shaqaysay waxa jineer u baahan yahay imkaan baa khatar baan hayaa ha inta baan qadarasaya way soo dhig hadana ka gijinaya ha ha ta kale mid baan ku sheegay ha soo hargeysmi ogid aan baa lix dhalay lix hey wallahi baan isugay daantaas bal kale geeyay arurto waweyn bay soomaalisa wallah barad dambo daba sar dambi jiray ila la qadar shay qabar kuma sayn warni halkaas ka yar shaqsanayna may wax ogaanay inta bidwaanta hey magaalada soo tan ka tagtay aad yaan ha marka meel qabna soo xadleeday meel baan gaari u madan saa hawla ila shaqad ku jirtay ila shaqan ku jirtay lagama shakee karaba qandaraas xeer gaaban galay xeer gaaban taqbalis dadba ma bixi jirtay misayil aan galay hadda misayil aan galay anaga u sheegno oran uu maqayba xamar buu shaqadiga waad mid waad halka fasaxad ha yaa duun ko telefoon loo balgo soconay telefoon kale ko socday isugu la jooga anay noo libqaan ila shaqad horta inaad waa inaan saaxib aqal yaba tahay laakiin caasimada iska daayo rag oo soo shaqad rag mar kuul wada bilaabayno ne soo shaqo tago orodo mar dhawna ila soo hadlo aniga hadle aniga waxaan ku soo diriyay igu hadle yaa walaal igu hadle ana waxaan ku soo diriyay ha orod hadii la ka dhigo hadii la ka dhigo yaa waa yahay wax yarisa ha saasayno ahan saay way tuulkayga ma soo qaadanay imka soo shaqo tagni oo meesha aanad ku qoray tuulkayga ma soo qaadanay imka soo qaaday tuulkayga way hay sidaas taladaan dawo ku siiyay way way yaa waan qaad ha igu warhay aniga la deelo waan way كابينو ماكو حاجه وين هنا ها ما تيجي سبانو هيا ها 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 اول شبتك ايه واكو واكو هاولي هي يو وحانو قلينا ان بركا حبيب وحبيب ان حد يالله يرحمه tashar kale iska hagaajin meel badan ma la ku degdegaysaa haa haa haye hawl weyn ugu yar badan waan gartaa waxa laga yaabaa in aan imika xaqab u kacno
لحظة قبل كم بيت بعد نقطة دراسة هوش كذا قلها هيا تقولي ده هي ده هو مش شقين عمك هيا وكالة ده فعلا كشقين أنت يا مهند ولد مر كان حد دي أنا مكدة صار أنا عارف قبل يجوا قرا أما سهيل عكر تقول ما هي وش شقتك يا أكتر تينو قرا صون غني لها بكرمه واهم تمر كان حد دي أنا بحنا غطوا ما تعرف بحنا وان خلاص هلا يا وكالة ده الحاجة بالحبي مش تكاس كنا وأنا أقول جنت لين ما دخلت وكري وان بقنا يعدلا أدق من مقراته أنا جاي بري لي مر كان يا حكينا دوبه كنا دوب لو علوا ضبطها وان بقنا يا أنا علني ما دحتك ناكر عدني يكوي من عدني خصوصا لما عدني يكوي سوق الباتري واه بالكاسين شو كده قول عدلا تبى الواحد وين وحنا قدرة ها تيميد سككر الصوب هذا القف يروح تعدي إن أنا هلا قفتم ركوي ليش قفضو ده قفضو ها كل يوم أنا مال خلاص واه طيع عدلا بكوي على ها كل يوم ما تشوي كتير واه أنا بكون مديدة تذكر لكن واحد كون ديدي يعني واحد وين تذكر ورشي كون كيا وكتور وقت بدت كوي تعرف مع دير باش أنت كويس كون نوعي بدين ما قرأت. شطاعتين تأكل بطن. هيه. مركها معلوين لو صنعت هي أسطورناتك قبل لو تمر كوه على سوينا جوري أو قف قاعدة مغش. ها. وتكلم ده مغش. ها. قف جوري يسق قاعدة وقف قد بنيان جو قيمة بطن. هاي جوري وقف كان قاعدة وين ولا سنت لكن يعني لو جوسي وجدت كحيل ولا سدانا لما بعد ما تحسي ما هي. حاج واحد سمايسا. أنت عاد مقد هدول أي ما دو. آه. سامك راست جوري. دمر. دمر هدول ما دو. ها. قف دمر. قف دمر وقت كرين. بس سنجلون هنا ده كرين كوا. سنجلا اه ادسو كان حاسبه ودن اه يمكن مجال حكو بدل حكش يمكن ادو حكا عرق ابو قبطو سو منين مدي سو مدي البير كان تجي يامو الواسو ما سنه لعل هدو يما دو سنجلا اه سنجلا كريجيا سنجلا كريجيا اه ومكا ما هو قبل يا كاس تي قوري بي بي كرسني وي وي ليلا يا تو بي ربي بلادي شاد انت روي قبل قرا لو اننا ما هو اسك تشوغي ما هي حاجه يا ولد اسك تشوغي ما هي اسك شغل ما تشرت ما ما هو اسك دينا يا ما هو اسك تشوغي اسك دو مرا او فدود يا اسك دايده ان شاء الله دي ادو ها ده حي يا يا حلاشين بس اسا يلا يا من سن قالوا حاجه كنا بدقي الله تشوف نبع عديتي هذا ساكو تكتب وين اساسا حاجه اسكو واحد ثمانيه صح ها يا تليفون كل ما تصور هذا هي هي ولي اضبط حالته دون وتسوي دينيسا ها هو اساسا كل صونيا هو هاجا ما قرت هي هي يبكي ان اد ولالكي ها ها استغنى ولدي غير صح شغله حقله واسو نفسي يا واسو نفسي شغله اه وقليا واي واي ما وسطات بها مسا وانت بابا وسطات هو وكان وحان قولنا سميسه تلبيسه تلبيسه ها وانا تشار وحاسه دم قطو نشار ها وانا قعد فضت ادو شقيسنه يده ادو جنير غري ها وهو تاكل هي لمبركيسه صوص هي حاجه ولا هذا يا هي يا هي لمبركيسه صوص هي حاجه انا الى هو سهل حاجه واسي كلام بابا لو شكر الناس بهياو سلامات والله واسي كلام انا يا من سولنا عبيت أنا جيب غوريلين إنه كتربان هم صار من بس صار حرب إن يو هم ها سفاح رأيت أنا شو مدي شو يا الله بالله ولا مشي راكور بس كي انا راح صالي بس كي
والله بس كذا سامي أوصوا إن الله هو إنا إلهي رجع والله ما كبير كذا كذي يلا ها بس كبير يا سامي ها ها شارك يلا شارك هذا هو بعد شارك ها تشارك شو تقول يا كمال شو تقول تبيس تقول نمبر أنا قاعد شوك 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 آه وشوك سيد بودي مهارتي شوك ما حد يسيا حبيس بدلي وحبيس بدلي إنشلير كم يسرق إشلك واقي إنشلير كم يسرق شو ماشي بمن قدر عشان لو أروح تلوك بدلي ما ليك ها أروح كذا ديرك إنشلير كي نبوك هل إنه هاي إنه كبر دايري ولا لهيل واريا كي أنا شوك شوك دي ما هان أمر من قباس يا هذا غلط هو أيوه ورب ما سادين باقري إنن كي تيدي هو هاي كبر دايري ولا لهين كبر دعس يا كبر دعس ولا لهيل كبر دايري ها إنشلير كبر ديس كبر ديس داير ها كبر دعس ولا ميرلا ها ولا لهيل با ماشي هذا ليه كبر دايري ميرا شفته أروح شفته شوف يا إنشلير كم يصير كذي إنشلير كهوا بلا صنو دو شغل هذا بالو شغل ولا شيء حال إيه شغل كوما هي ها شغل هذا نكلم إنشلير كي يجلي ها نكال سالن يجلي ها سكتشوف يا ها لو سيدي يا لو سيدي سنة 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 حالي تلفون كأقول حنا هنا خلاص هلا بيه هيدي. هي. أنا وحكلك هو بارباري. هي. هوش ويبحده. ويبحده. ها ما قرأت. ومحب عيالك يجي مكان. ويبحده يا. مش هاي نقول عيبيني. هردي. حلا يرتشري. هو حكر هو. أبوك أرلو اسكتهو. هردي. طلب كاي يوم حاجة اسكت قاضو. هدو تولي رص هذا. توما تجي. وايو. وصلنا تجي. مين أنا وحكلك دراسة إن شنو أنا لا أقول ماي. ودين شنيرك قيلتي. وأنا شغيني. مريح. هي. شنيرك أبوك قيلتي. شنيرك أقل وقيل ماي. لكن هناك شغلة هيك شغلة لك هو صاحب كده شغلة الويسي وانك قد دراسة انا قوي انا مبهل بالدلي بس عرص شغلة هاي يوم هدي لايهين كما هاي سنة هاي كما هاي سنة كما هاي سنة حوي حوي انا قبل ما قلت انا سو شغل كومي ارجل لها قاعده انا قاعده هذا قلت هذا قلت وخلص معي كاسا اه هو انا بلنا ايه ما قول شيخ ها شغله يقدر شغله رشده يقدر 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 شغله رشده مو والله با شغله رشده يقدر كيف كيف يقدر شغله رشده ها هو رشده يقدر شغله وقفت ما قول شيخ انا قبل شغله يقدر شغله رشده ورخلت تبع انا عليه ورهوش هو هوش ورا يلا هوش شغله رشده يقدر يرسم شغله واي مايو ما قول شيخ لكن واكو تسي ما قول شيخ واكو تسي دوانا كي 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 كدي والله ما قلنا قاعد لعكت يبلا وريا أنت مسا صوت مسا يا بيركو حيل قرنا لا قيامة ورمي لك حشون أنا خبقي وريا لين وريا لين وريا لين ولا وانا صار هياي واسمير كود دم بيجي ولا وانا طلباي وريا وريا لعكت يجلس يدكم تورس تجيب معي عقب كسرة كاري كاري لعك في سيد يا هلا يا تيار كوش غني شري ما انتظر كوش غني يا وار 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 يا نيكو وان كرت وار يا قر الله
فري وقاعد رجيك نوجا أنا كتك ليك أنا وش غيري أجيوجا أريان هو غني سات أريان أبو غني سات سو ما تقول أريان مش غيتنا سات وبريس كاجس فري يوم به فري يوم فري يوم به فري فري أنا ماري يا وعندك كذا قلنا بحال وحلو بدل وتنير كا كم أي تنير كم أي تنير تنير كا عطرة كم أي تنير دي فر أنا قا وحن وريه وحن معي تضرب عشان يا وروك موسى كم هذا هو تنير وركن متى كلام بس بس عطى عطى تي أرهد تنير كدسة ولا هذين إيه دسة ولا هذين تشوف ما تنير ما نديك أنا قدرة وروك ما ليش قلني شقنا على قبضه وارح أقول لك إنك قال لك ها قاضي أنت نديك باشر وراده يمكن العكس ما يسا محل أقول ما العكس يسودون مش ها حلو ما كحلق العكس القاضي نيو ها إلى صو هذا الله ليش يجينا دمسيوم الله يبدو راتو ما نسيوم له سيوم بعد لا يا ها متى كله بلنيكا إلى هيا بلنيكا حلق شر عيال وده كول سحرة أيوة سحرة ده شر يا عدل بيتة أنا نسيوم لي هذا نسيوم لي هذا نسكر كذا يقول كويس أنا سفسدهم ويا وقت ها والله إذا قوقا والله أبوك يا عي وأرى أنا سقى ولا يي ماي نقول هذا ما سقى على شنر شنر كمان أبد قليه أيوي أي. كيرا بقى لكانك كيرا يا والله سنا يلا وقرني يي بالله يطلع ماي أكل كلين أولى وأروح ما بيوقف دينس كامس أنا قال لقى نقال ألف كيسي حد يلا بيجي قال قف كلام بالو يدو أنا وصل بتوه كلك آه سكلف لقى نقال وأنا كان نقارش وأنا كان فوق هذا أروح أنا كان نقارش أروح هذا إيش كذا تبصور نبات هاي عليه جنيك أقرب واحد هاي عبد كذا عبد كذا عبد كذا عبد أنا كان نقارش بكوذي وعن كوري وحي لا بهاي هاي نوع كوسا دري هاي وحي دا أذيك يا هاي يا يا ها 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 هادو كي يدكو سوى نغضو ها إلا سوى بانك تبنية يو يدكو سوى نغضو لبا لا بانك تبنية إنا كا علي يرانا ها إيه إلا علي علو علو ها إيه إلا علي نكا واي واي إنا كا هادو عن عيدة ووكي سوى ها أبرتين كنا كا إلا ليو واي يا نينكني إيه إلا علي يا إيه إلا علي إيه إلا علي واري إيه إلا علي إيه إلا علي ما كوري نكا ها إيه لاري علو إلا صو هذا هادو إلا صو هذا ولا يبلا يطلع هدي ليبري وياك ولا أركض دونا